عاجزين تما قدامك، especially وجه عليك الرند شو بس قلت دارس يا عبد الرسول بي ومانا يا عبد الله عبد صاحب بي کہ مجید یہ شہر والے ڈسکاؤنٹ من چونکہ دورے ہوتی ادارے ڈائریکٹر بھی اتنا ہے اور گیسٹر بنا رہا ذرے کا تک ہوں اتنا نہیں ڈائریکٹر فنانس بھی اتنا من ایسا ہے مارکیٹ ہے ہم آپریشن ہم ایڈمن ہم رہے اگر زانے تھی دل پر ڈسکنیکٹ ہیں اگر زانے تھی دل پر ڈسکنیکٹ ہیں مجھا سر سر کے سر تی ڈسکنیکٹ ہے مروچا مارا مسکاری نانتن مروچا مارا مسکاری نانتن مروچا مائے درور ڈسکنیکٹ ہے مروچا مارا مسکاری نانتن مروچا مائے درور ڈسکنیکٹ ہے مروچا مارا نیمچمی نشاری مروچم پیری ڈگر ڈسکنیکٹ ہیں مجید عاجزیں چما بیچارے مجید عاجزیں چما بیچارے نہ بالیچا نہ کلبر ڈسکنیکٹ ہیں ادا زان تو اسا بجار پیما ادا زان تو اسا بجار پیما مناگو نود و جمر ڈسکنیکٹ ہیں کنت قاضی تی کانگاش کی کسانی گجنت قاضی تھی کانگاش کے کسانی منی بول بول تئی ہر ڈسکنیکٹ ہیں اگاں زانے دل پر ڈسکنیکٹ ہیں مجھا سر سر کے سر تئی ڈسکنیکٹ ہیں